ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىساق 2019-يىل 12-ئاينىڭ 1-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت ترامپ ناتوغا ئەزا دۆلەتلەرنىڭ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدا جۇڭگو تەھدىتى توغرىسىدا سۆزلەيدۇ. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 30-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ كېلەر ھەپتە ئەنگلىيەدە ئۆتكۈزۈلىدىغان مۆھلىتى 3 كۈنلۈك ناتوغا ئەزا دۆلەتلەرنىڭ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشىدۇ. ئاقساراي مۇناسىۋەتلىك ئەمەلدارلار ھەپتىنىڭ 5-كۈنى، يەنى 11-ئاينىڭ 29-كۈنى ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا پىرېزىدېنت ترامپنىڭ شىمالىي ئاتلانتىك ئەھدى ئوكيان تەشكىلاتى يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشىشىغا ئالاقىدار مۇئەممالارنى تونۇشتۇردى. بۇنىڭ ئىچىدە پىرېزىدېنت ترامپ بۇ قېتىم ناتونىڭ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدا جۇڭگو تەھدىتى توغرىسىدا توختىلىدۇ. بۇ نەپەر ئەمەلدار مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ شىمالىي ئاتلانتىك ئوكيان ئەھدى تەشكىلاتى تېخىمۇ قۇدرەت تاپقۇزۇپ، بۈگۈنكى تەھدىت ۋە ئەتىكى خىرىسلارغا تاقابىل تۇرۇشقا ۋەدە بەردى. شۇنىڭ ئۈچۈن پىرېزىدېنت ترامپ ناتوغا ئەزا ھەر قايسى دۆلەتلەرنىڭ ۋەدىسىدە چىڭ تۇرۇشىنى قاتتىق تەكىتلىدى. پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرگەندىن كېيىن، ناتو بىلەن بولغان مۇناسىۋەتلەرنى زور كۈچ بىلەن ئىلگىرى سۈردى. ئىتتىپاقداش دۆلەتلەرنىڭ خىراجىتىنى ئاشۇرۇشىغا ئىلھام بېرىپ، مىللىي دارامەتنىڭ 2 پىرسەنتىنى ناتوغا خەجلەشنى ئۈمىد قىلدى. ئەمەلدارلار تېلېفون يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: ناتو ھازىر جۇڭگونىڭ داۋاملىق ئۈزلۈكسىز خىرىس قىلىشلىرىغا دۇچ كەلدى. ئىتتىپاقداش دۆلەتلەر تېلېفون يىغىنىدا مۇنداق كۆرسەتتى، ۋەتەنداش، تەكرارلايمەن، ناتو ھازىر جۇڭگونىڭ داۋاملىق ئۈزلۈكسىز خىرىس قىلىشلىرىغا دۇچ كەلدى. جۇڭگو ھازىر دەل پۈتۈن يەر شارىغا كېڭەيمىچىلىك قىلىشنى ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ. جۇڭگو ھازىر پۈتۈن يەر شارىغا كېڭەيمىچىلىك قىلىشنى ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ. تەسىر كۈچىنى ئاشۇرۇۋاتىدۇ. جۈملىدىن شىمالىي ئاتلانتىك ئوكيان ئەھدى تەشكىلاتىنىڭ مەسئۇللۇقىدىكى رايونلارنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. جۇڭگونىڭ بۇ ھەرىكىتىنىڭ ۋاسىتىلىرى، جۈملىدىن ئەرزان مەبلەغ بىلەن تەمىنلەش، ئەرزان مەبلەغ سېلىش، دېڭىز پورتلىرىنى قۇرۇش ۋە ئىنتېرنېت قاتارلىق مۇھىم ئاساسلىق ئەسلىھەلەر قاتارلىقلار مۇشۇ يولدا نۇرغۇن دۆلەتلەرنى قىلتاققا چۈشۈرۈپ، جۇڭگو شۇنىڭ بىلەن بۇ دۆلەتلەرگە دىپلوماتىيە جەھەتتە بەزى تەلەپلەرنى ئوتتۇرىغا قويۇشقا باشلىدى. ئاقساراينىڭ ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ ناتوغا ئەزا دۆلەتلەرگە خىراجەتنى ئاشۇرۇش توغرىسىدا ھەيدەكچىلىك قىلدى. جۇڭگونىڭ ئەرزان مەبلىغىنى رەت قىلىشقا دەۋەت قىلدى. ئاقساراينىڭ ئەمەلدارى ناتو ۋە بەش ئەۋلاد تېخنىكىسى، بەشىنچى ئەۋلاد تېخنىكىسى بويىچە ھوشيارلىقنى ئۆستۈرۈشنى سەمىگە سېلىپ قويدى. بۇ بەلكى پىرېزىدېنت ترامپنىڭ نۆۋەتتىكى جىددىي ۋەزىپىسى دەپ كۆرسەتتى. ئاقساراي مۇنداق ھېسابلىدى: بىزنىڭ ئۇچۇر ئالاقە بىخەتەرلىك، ئىنتېرنېت بىخەتەرلىكى تېخنىكىلىرىمىز، سودا قىلىش ۋە بىزنىڭ توپلاپ، تولۇقلاپ كەلگەن ئۇچۇرلىرىمىز بىلەن سودا قىلىش ناتوغا ئەزا ھەر قانداق دۆلەتنىڭ مەنپەئەتىگە ئۇيغۇن كەلمەيدۇ. كەچۈرۈڭ، ۋەتەنداش. مۇخبىر: ئامېرىكا ناتو يۇقىرى دەرىجىلىك باشلىقلىرى يىغىنىدا بارلىق دۆلەتلەرنىڭ خۇاۋېي شىركىتىنى چەكلىشىنى تەلەپ قىلامدۇ؟ دەپ سوئال قويغاندا، بۇ ئەمەلدار مۇنداق جاۋاب بەردى: قىلچە شۈبھىسىزكى، شۇنداق بولىدۇ. پىرېزىدېنت ترامپ بۇ نۇقتىنى قايتا تەكىتلەيدۇ. ئامېرىكا ناتوغا ئەزا بارلىق ئىتتىپاقداش دۆلەتلەرنىڭ ئىشەنچلىك بەشىنچى ئەۋلاد تېخنىكىسى بىلەن تەمىنلەيدىغان سودىگەرلەرنىڭ مەھسۇلاتىنى ئىشلىتىشنى تەلەپ قىلىدۇ. دېمەك، بۇ بەشىنچى ئەۋلاد تېخنىكىسى ئامېرىكىنىڭ قولىدا، ئامېرىكا سودىگەرلىرى، تېخنىكلىرى تەمىنلەيدۇ. بۇ ئۆتكەندە دېگەنتىغۇ، خۇاۋېيگە شۇ يەردىن سېتىپ بېرىدۇ دەپ شۇڭا چەكلىگەنتى. ئەمدى سىلەر خۇاۋېيدىن ئالماي، بۇ سودىنى مۇشۇ ئامېرىكىدىكى تەمىنلەيدىغان شىركەت ۋە سودىگەرلەردىن ئېلىڭ، ئېلىشنى تەكىتلەيدۇ. CNBC مۇنداق خەۋەر قىلدى: كېلەر ھەپتە لوندوندا ئۆتكۈزۈلىدىغان ناتوغا ئەزا دۆلەتلەرنىڭ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدا ناتو قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقى خاتىرىلىنىدۇ. يىغىن مەزگىلىدە پىرېزىدېنت ترامپ گېرمانىيە، فرانسىيە، ئىتالىيە، دانىيە قاتارلىق دۆلەتلەرنىڭ دۆلەت باشلىقلىرى بىلەن كۆرۈشىدۇ. جۇڭگو تەھدىتى توغرىسىدا توختالغاندىن باشقا، رۇسىيەنىڭ ناتوغا تەھدىتى توغرىسىدىمۇ توختىلىدۇ، بەلكى يىغىنغا قاتناشقان باشقا دۆلەت رەھبەرلىرى بىلەن بۇ توغرىدا مۇھاكىمە ئېلىپ بارىدۇ.